بلوچ ٹیلنٹڈیں ازمکارے کہ آئی ءَ بلوچی تامرانی توکا جوانیں وڑی ءَ ازمکاری کتا۔ شکلاں تنگانو کچلاں بیتاں۔ سلام و دروت گلیں چاروکاں، وش اتکے۔ مرچی ما یک مئے بلوچ ازمکارے، بلوچ ٹیلنٹڈیں ازمکارے کہ آئی ءَ بلوچی تامرانی توکا جوانیں وڑی ءَ ازمکاری کتا۔ چونایا باز انچیں ایکٹر مئے ہستاں کہ آیاں وتی اولی تامرا چہ شریں وڑی ءَ ازمکاری کتگ و چاروکاں چہ داد گپتہ۔ چونایا بلوچ ازمکار سک بازیں انچیں ازمکار ہستیں کہ آیاں بلوچی تامرانی توکا بے دروریں ازمکاری کتہ، بلے مرچی ما یک انچیں ازمکاری بارہ گپ جناں کہ آئی ءَ وتی اولی تامر توکا زبردست ایکٹنگ کتہ و پدا دومی سیمی تامرانی توکا ہم لاجواب ایکٹنگ کتہ و سنگتاں، مردماں، چاروکاں درستاں دوست داشتہ۔ چونایا اے ازمکار گوما منی جندا ہم وت سے فلم ءَ کار کتہ، ما یک جاگہ کار کتہ، یک شریں ازمکاری ءَ چہ ابید یک شریں انسانے و بے دروریں انسانے۔ آ ازمکار کہ ما مرچی گپ جنگا ہاں، آ ازمکار نامیں محمد ہوت۔ محمد ہوت ءَ اولی رندا، من و محمد ہوت ءَ اولی رندا ڈاکٹر حنیف شریف ءِ فلم کریم ءَ چی، من چونایا ڈاکٹر ءِ فلم منی پتا برات نی، چونایا کمو ہم کار کتا، بلے من و ہوتا پدا کریم تامر توکا یک جاگہ کار کتا و آئی توکا محمد ہوتا انچیں لاجوابیں ایکٹنگ کتا، انچیں بے دروریں ازمکاری کتا کہ اولی فلم بیتا آئی ءِ و چاروکاں آ سک دوست داشتا۔ بیا مرچی ما و شما محمد ہوت ءِ ازمکاری بارہ کمو گپ جنیں۔ نی بیا آئی ءِ اولی تامر کریم ءَ چہ بندات کنیں، آئی ایکٹنگ ءَ کمو چاریں۔ من محمد بلوچ عرف ہوت، بلوچ ازمکار، بلوچی سے چار تامراں وتی ازم پیش کتا۔ آ تامر اے وڑاں: کریم، درانڈیھ، زندگی، ڈرامہ و دگہ ڈبنگے علی جنگ بوت بلے۔ درد و دورانی پاسپان بیتاں، شکلاں تنگان و کچلاں بیتاں۔ درد و دورانی پاسپان بیتاں، شکلاں تنگان و کچلاں بیتاں۔ Come on, پلان، I love you. تو منا چون پجا آورت کہ منی نام پلان ایں؟ I love you, I love you, پلان۔ سوالی! ہاں۔ اے منا پجا کاری؟ نہ کنے۔ واللہ۔ دومی تامر محمد ہوت ءِ کہ آئی توکا آئی ازمکاری کتا، آ درانڈیھ تامرے۔ درانڈیھ تامر سعید شاد ءِ نبشتہ کتگیں تامرے و اعجاز بلوچ ءِ سوجکاری ءَ چی بیتا۔ و اے تامر توکا من ہم پدا گوں محمد ہوتا و دگہ مئے ایدگہ سنگتاں یکجاہ کار کتا۔ چونکہ محمد ہوتا وترا اولی تامرا کریم ءَ ہم منینتگا کہ یک جوانیں لاجوابیں ایکٹرے و درانڈیھ تامر توکا ہم آئی ءَ بے دروریں ازمکاری کتا۔ درانڈیھ تامر توکا محمد ہوت ءِ کردار یک ٹنڈیلے باگی یے۔ چونائی قصہ لہتے بلوچانی قصہ ایں کہ درملک ءَ درانڈیھ ءَ بزاں عربستان ءَ یک ملکی ءَ اودا باگی ءَ کاراں و آ باگ توکا پنچ شش مردماں و آیانی ٹنڈیل بزاں فورمین محمد ہوتی و آئی ءَ ہم اے تامر توکا بے دروریں ازمکاری کتا۔ بیا نی ما شما چاریں محمد ہوت ءِ درانڈیھ تامر ءِ یک دو ندارگ۔ مرچاں تو اے مراد ءَ باز چھٹی دئیگ ءَ ئے۔ مہمان ءَ چکر و گردیا با، گندکی کن۔ تو پہ ما کدی انچو مہروان بے؟ سوپی تو ہرچی ءَ زیادہ ہی کنے۔ ٹنڈیل سوچگ ءِ بوئیں۔ مئے کشاریں کہ ما مداری۔ من ءَ بو بوگ ءَ نہ ایں۔ وہد لوٹی۔ ہو۔ ناکو! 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 تو گوات مگیج، دمان گوات با بے اثر باں۔ ناکو! ناکو! چونی ناکو ءَ چی بوتا؟ ٹنڈیل، اگاں ناکو بمری تو گریوے؟ من زاناں تئی وڑیں لگورے آں۔ اگاں ناکو ءَ کار سرا ویلی بگی، تو ذمہ وار بے اگاں ارباب؟ من شمارا پہ اے ہاترا مچ کتا کہ ارباب ءَ ناکو چہ کارا کشتا۔ چو چون بوت کن؟ ارباب چو چون ناکو ءَ چہ کارا کشی؟ چوشیں بیکاریں کار؟ ارباب گوشی ناکو کماشیں، نزوریں، کار کت نہ کن۔ ارباب چون گوشی، من کماشاں، نزوراں، من کار کت نہ کناں، من وتی بہر ءِ کار ءَ وت کنگایاں۔ ناکو بس ایں، تئی نوں کار ءِ عمر نہ ایں، تئی آرام ءِ عمر ایں۔ ٹنڈیل، تو گوں ارباب ءَ پدا گپ بجن گوں، ارباب ءَ بگوش کہ من کار کت کناں۔ من باز منت کو، باز گوشت، بلے ہچ پہ ہچ۔ ناکو، ناکو، اگاں اے تئی زمین ببوتیں، تئی ڈگار ببوتیں، ترا کسی ءَ در کت کو؟ ترا سگریٹ گوں؟ سیمی تامر کہ محمد ہوت ءَ آئی ءِ توکا ازمکاری کتا، آ سیٹھ حلیل ءِ تامر زندگی ایں۔ اے تامر ءِ توکا ہم من، چونکہ ما یکیں ٹیم ءِ سنگت، یکیں ٹیم ءِ ممبر بیتگیں، گڑا اے تامر ءِ توکا ہم من گوں محمد ہوت ءَ یکجا کار کتا۔ و اے تامر ءِ توکا محمد ہوت ءَ کسانیں کردارے کہ آئی توکا کتگی، بلے بہترین اندازے ءَ کتگی و چاروکاں ہم بے درور آئی ازمکاری دوست بیتا و منی جندا ہم محمد ہوت ءِ اے فلم ءِ توکا ازمکاری سک باز دوست بیتا۔ بیا ما شما چاریں زندگی ءِ توک ءَ محمد ہوت ءِ کتگیں کردار۔ چے حال ہے پارٹی؟ ایریں بلے ورگ نی۔ نی؟ چون نی؟ انچو مئے ورگ گرا بیماری نیاتکا۔ دہکان؟ ما چہ سہبی دی ہوٹل نیمگا آئیگا۔ سہبی آت پدا شو۔ شو؟ چہ ٹیم با؟ سباری اڑکو شو۔ سبارگ سر نیاتکا؟ اناں ہلاساں۔ منجل دیما ککروک ما ککروک پر نی؟ پر نی کلمیر، ششتگاں ایر کتگاں۔ ہچ وڑ نی۔ سے روچیں دنتاناں گوشت نہ دیستہ۔ پیری نیم سیر پسی گوشت کیت تو ماہ تو نندا گرادے جہندم کن۔ انگہ پریجا ایراں۔ کشی ہما روچا ارادہ ایں شمس ہاتونی مرد گوشت بیاری۔ بگو پرچا؟ پرچا کہ ما گوشت بکنیں، شمس ہاتون ءَ گوشت نہ کتا۔ بزاں مرد ءَ شریں ردی گتا۔ کشی آہاں گوشت کتا تو نہ کتا۔ اڑے سرنا، مردے آدم تو، گوشت آروک تو، جنین ما یار گناہ۔ نو تو واجہ ہے، گوشت پریجا ایراں، ماہ ہاتون ءَ گوہار دل نوی، تاکہ شمس ہاتونی مرد گوشت میاری۔ وڑی کنے پارٹی، مردم پلجیں۔ وڑ نے۔ اے واجہ ہم گوشت ءَ نشتہ؟ کلمیر، واجہ ابل مہمانے۔ مہمان شما بے گوشت ءَ نادینتا؟ شپ ءَ شام ءَ واجہ منی کرا ہے۔ تئی برکت ءَ بیندے ماہ ہاتون ءَ پریجے گوشت گراستہ، ما ہم اڈکی چتو آں۔ آ گبو جو، نئے نزیکا۔ من ءَ زاناں گریں تئی نزیکا میائیں۔ اے چونیں مہمانے؟ تو بیا، باندا بیا۔ مہمان نشتہ، جاہلی مکن، شر نہیں۔ باندا ترا۔ بلے من چے گوشی جونگو؟ من چہ ذات ءَ شتر ئے، رنگ ءَ شتر ئے، زر و مال گیشتر آں۔ گناہے کتہ ترا سلاہ جتہ، سلاہ کینسل، تو نہ کرزے مہمانی۔ پرمی زیادی مکن، درا برو۔ پارٹی من زیادی نہ کتا۔ من چے چی جون بو؟ تئی مہمان ہوتے ہم تو لگت گٹا دات کہ پریاتی ارشا شتگا۔ منا پادا گٹا دے۔ شیا گندے ہپتیری، ہپتی تیرتی دپا چنڈا رندا نکشا گوشت وراں۔ تپنگ بیما منا مدے قربانا۔ پارٹی زان نہ زمانہ۔ اڑے منی نامیں کلمیر، 20 سال پوجا بتگوں، 20 تیریانی گما لیب کتا۔ تئی کلنڈیں وتاسے کنا منا نہ ترسی۔ تئی ما۔ بجم، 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 من ترا چاریں۔ وتا مکوشاریں ترا گوشگایاں۔ ہاں۔ چارمی تامر کہ محمد ہوت ءَ آئی توکا ازمکاری کتگ ءَ، آ پدا سیٹھ حلیل ءِ تامر ڈرامہ ءَ۔ ڈرامہ ءِ توکا محمد ہوت، سعید شاد، اعجاز بلوچ، ڈاکٹر غلام قادر، ایدگہ سنگتاں یکجاہ کار کتگ ءَ و اے تامر ءِ توکا محمد ہوت ءَ ہم زبردستیں ایکٹنگ کتگ ءَ۔ اولی تامر بیتگ کہ محمد ہوت ءِ گوما من اے تامر ءَ گون نہ بیتگاں، منی وتی دزگٹیانی سبب بیتگاں، بلے اے تامر ءِ توکا محمد ہوت ءَ بے دروریں ازمکاری کتگ۔ سعید شاد وجنی لیجنڈیں ایکٹر، اعجاز بلوچ کہ یک نامی گرامی ازمکارے، آ اے تامر توکا ہم یکجاہ کارا بیتگاں۔ و ایشی توکا محمد ہوتا ہم وتارا اے ازمکارانی ہمراہی ءَ وتارا منینتگ و پیش داشتہ۔ بیا ما شمئے چاریں تامر ڈرامہ ءِ کسانیں ندارگے۔ ڈائیلاگ باز نہ ہاں۔ اے پسٹول ءِ مسئلہ چی ایں؟ تو پسٹول مسٹولاں یل دے، پریشان مبو، تئی ڈائیلاگ باز نہ ہاں۔ تو گنوکی ئے۔ او ہاں، حاجی ءِ برازتک ئے، بلے گندگا سار ئے۔ تئی اولی ڈائیلاگ ایں، ناکو حاجی، سوار بہ پکنکا رویں۔ تئی ڈائیلاگ سکیں پاورفلیں ڈائیلاگ آں۔ اگاں گندے فائرنگ بند مبوتیں، گونڈو پشنگ سرگا نہ رستگ دنگو۔ حاجی ناکو سوار بہ پکنکا رونے۔ ہو ہو، حاجی ناکو۔ من زاناں تو ہبرا ئے، تئی دپ سرگا ایں، بلے من اشکنگا نیاں۔ ہمے گپاں کمو بزتر بگوش۔ تو گنوکی ئے۔ سوری۔ بلے کرے۔ حاجی ناکو دیمتر چی؟ حاجی ناکو سوار بہ پکنکا رویں۔ اش ات مرچیگیں مئے ازمکار کہ ما آئی سرا یک دو گپ جا۔ او دیمترا ما کوشش کنیں کہ مئے ہما بلوچ ازمکار ٹیلنٹڈ کہ آیاں جوانیں رنگی ءَ بلوچی تامرانی توکا ازمکاری کتا، ما آہانی بابت ءَ گپ بجنیں و آہانی ازم ءَ بساڑائیں۔ و شما اگاں کسے ءِ ازمکاری ءَ لوٹے کہ ما آیانی ازمکاری بابت ءَ، آیانی تامرانی بابت ءَ گپ بجنیں، گڑا مارا ضرور ویڈیو توکا کمنٹس بکنے و مئے ویڈیو لائک و شیئر بکنے تاکہ دگہ مردمے ہم دگہ سنگتے بگندیتے۔ منتواراں، ہر کجا ئے سلامت باتے، اللہ ءِ میارے۔